جدا. أنا أسمعكم البريد في الدنيا غيرك يا كلمات، عفوا، مدام انت في الأول بديت، هي كلمات الشاعر الجميل عبد الله البشير، وكلمات الأستاذ عبيد. عبيد ده الليلة ألحان عبيد. طبعا الليلة عبيد ده طبعا أغلبية الشغل ده يعني ما شاء الله زول. له التحية. له التحية يا أستاذ. انت يا ظالم بكيت. مدام. حبيبك كنت فين؟ إيه لو.